برو وتی مزبڈیں چکا پاد کر، رو نارشتی زیری کہ نی 12 بج لگتا، مئے میدہ درک درک کی چیر۔ انیگیں چکاں تو زانے دوشی چاکر جان سیر محفلا بیتا۔ کجا یہ ٹیم با وابا پاد کے تئی میدہ نہ جنترے درک درک کن۔ چیزیں گپ کنے تو۔ یہ بے وابا پاد نہ، برو پاد کیا؟ آ ٹیم من زر استا تو چکا بانگوا آتکم دیما داتا۔ نے تو شے کہ تری میدہ درک درک کی چی؟ شر، شر، انچو سوچ پوچے شگان منا مجاں۔ مرا پاد کنانے۔ انچو تو منا شگان جنگائے۔ آ ٹیم تو وشے بو کتا بیتا، گترا چے اتکا بیتگے۔ نی تو امیداں چے کپتگے، نی ترا منا کئے جست کن۔ شر بس ایں، اے گپاں تو ہر روز جنگائے، من گوش چمودا ترکتگاں اے تئی گپاں۔ برو پاد کیا جلدی کیا۔ اگا پاد نیا جگہ آپ پر ریچ۔ یعنی گیشین چوک مننگ ایں، ترا ہچ نہ بی، برو پاد کنا۔ تو مدام شدیگے، مرچی ترا نمبا جتا و گنتے تو شدیگے، بٹ ماشے برے زکیں ہاں رو چارانے برے۔ تو نے پاکا گنوکے، ناشتے کئے بٹ ماشوا۔ ٹینٹے ناشتے بیار جلدی کن، دشودگا آپ کجا بیتا؟ ہاں، یہ چوک سے نندکائی واب ہے۔ آ مرد زار گپتا کہ برو بازارا رائے دے کہ منی میدہ درد ہے، تئی میدہ جنترے اگاں۔ چہ ہرچی مان کنے درد کن تئی میدہ۔ ایشی ہم بازار راہ بدے، یہ حالت ہے، یہ راہ کپی کنڈیا۔ منچو وارث، وارث، تو پادا برو بازارا نگنے چیزے بیار، تئی ناکو میری مئے سرا جوکو بی۔ شی گتر کمائی درو من تو وارتاں، نی تو میری مارا مردم گوشی ناکو شدا کوش۔ تو پادا برو بازارا چیزے بیار شی واسطہ۔ کجا ہے تو؟ او، سک جن کے خیر جان بکری۔ اچھو زبر، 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 زبر۔ اچھے وجہ چکا حال ہے۔ انگا دلی واب ہے۔ تو محفل سرا نے لوگ ہے، خیر جان بکری وش جنگے۔ ای میدہ وش جنگے، جنتر پیما دراک دراک کنگے۔ بچہ جمیل یہ پاد کے انگا واب بیا آیا۔ مارا شدا کوشت دا تو ہمودا نشتگے پتاری کنگائے۔ جلدی بے پاد کشیا۔ او ما پاد کنگانے، او پیداگیں، کوکار مکانا۔ ہوش کشتا یہ بات پدا واب کا۔ وارث، او وارث جان۔ یہ۔ برو تئی ناکو مئے سرا جوکو بی۔ ناکو کو تئی پیسری آرڈر مدے، تو ہمش مٹے ہوں۔ کشت یہ تو کور نہ تم دوشی 5 بجے اتکا وقتا۔ وارے پادا۔ بلے شدیگے، پلانے، ما پاد نہ جواب ہے شمارا، برو۔ تو برو بازار، منی واسطہ سمد کی بی نہ ماتر کی بی۔ مشو بیار گو۔ ترا، اوہ، مشور چی بوشا شہر میں۔ جلدی کرے، بے رحما پت چکا شمارا منی حق گرا۔ نشتگے مودا حلوتا ہے۔ یہ لاپ حالی کے ہچ ماننی گڑم گڑاں بے توکا۔ چو یہ پاد نہ آیا، مشو من تا وقت پاد نہ آیا۔ یہ وارث دنیگا واب انت، پاد نکتا تو۔ ما سے ناوالگا دمبو، کوکارا دمبو، پاد نئے باتاور، من مشوکاں حالت سے مشوکے پا ما کاری گوں۔ چتو پاد نئے، دیرا تو آں گو بھی من چارا چتو پاد نئے۔ اچھا۔ وارث جان۔ پادا، پادا، چما پکا واب ٹیم نے، پادا، پادا۔ تو برو جلدی کا واب ٹیم نے، برو دا نی دکان شرے پزورے۔ سلامتی مرگی زیر بیا دم کباب کنے ورنے برو۔ جلدی کا میں ٹیم بات کا نہیں۔ آپ ترا مرگ وش بی؟ آؤ نا۔ ٹلوے ماتا کول کتا من چکی دی نم ٹلو کنا۔ ٹلوے ماتا کول کتا من چکی دی نم ٹلو کنا، نم ٹلو کنا۔ ٹلوے ماتا کول کتا من چکی دی نم ٹلو کنا۔ ٹلوے ماتا کول کتا من چکی دی نم ٹلو کنا، نم ٹلو کنا، نم ٹلو کنا۔ بجائی بے سار مچار نبی گندی من ہنت کا۔ ہاں وارث، حالانکہ بارے 12 بجے تو ایٹی پیدا کی کجا رو گئے؟ یہ کجا رو دگے؟ یہ رو کچھ ٹانگ پروشی، رو بازار ہے، الس بی، الس بی تے مغرب عشاء کہتے لوگا۔ او، شما شہر رے، ما نگند شما تو مزنی ہائک رنگ کنگا ہے، نشتگے برے ہی پچ بنا پیک جے، برے اودا پیک جے۔ واجہ ما دگہ بدے ہبرے و نکو، تو برانز گپتگے جگر۔ برانز نگری گرا پاد کایاں گرانی گوٹا چکر کو دینا جنائی دیوالے چکا آ چکا گڑ شر بی۔ شما کارے۔ برو، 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 آئے گے بھائی، چلو، چلو۔ چل، چل۔ شیطان آرام مکنے، موقع شر نہ مرچی۔ چلو، چلو، برو، برو۔ کار، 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 ہمیں والے۔ او ہم تو شما مزنے کارے کنگا ہے۔ کجا برو گڑا ایک کلام بیان۔ باندا وہی دے، نی کجام شواز بکناں؟ شما جست کناں۔ اڑے چال شما؟ مار کو چال ہے۔ یہ؟ ہاں، چال ہے، شما سلام دے، بدی خبر نہ کو، مرگ درد دے ترا۔ کاش برو دماغ خراب۔ بس ترا چون زانا؟ تو روے کائے ہمیں گلی ہمارا کنت کنے۔ کجا گلیا؟ یہ گلیا منی ہول چکری میں پیدا کہیں بازارا۔ منی پسے گار ہیں۔ کجا پاس ہے، پاس بلائیں سیر، زنڈے انچو بی، ما اتکا شمارا جست کناں۔ پسے گار ہیں، ترا تئی پتا نکے کے نہ بیتا، پسے گار ہیں میں۔ ترا نی اسپیدے گد گورا تا تو چون اشتے؟ اسپیدے گد؟ منا اسپیدے گد جند کنے۔ مانے چہ گوبر تا پادانی پیدا کن۔ یہ منی اللہ شما دوئیں کن۔ اوکے؟ یار وارث تو میں سرا درد مدے، تو برو، تو خدا وتی بچار۔ تو روے کائے مارا کنت کنے، تو برو، جنگ چیے پاد کنانے تو۔ واسطہ تو مردم جنے۔ تو بزن گنوکے۔ من نام وارث ہوں نہیں۔ من مجیب ہاں۔ چا گوبر دا پادانی پیدا کن جاہلاں۔ تو سرپد چے نہ بے۔ اشی من نام بدل کو وارث کو کم باتا۔ بری طرف شے اسپیتیں گد گورا ہیں، بری چیے۔ یلا مجھے بھی چرسی باں۔ سک مینٹل کا مینٹل انل دو سوچ بیل۔ ناکو شما مرچی ہچ ورگا نہ ئے۔ من سک شدیگاں، شما ہچ اڈ نہ کتا۔ من لاپ انچو درد ئے شدا واللہ۔ تو ہوں اپو شدی بیتے۔ ظاہرا پورا تو پسے چوپتگ پیداگ ئے۔ ترا زن لوگا ورگے نہ داتا؟ انا، پس ما پدا ترینا کتا۔ 2 منٹ صبر کا، تیار بی، کاراں تئی دیم ءَ دیاں، شر بوار۔ دگہ شدی۔ اے، شما پسے ترین نکتہ مرچی؟ پسے سک ورما۔ شریں نی میں ٹیلگا مکاش۔ تو برو ہمے دوشی بٹ ماشاں بدے، ایشی جنتے چو مزانا یکی من نبی۔ نہ، بٹ ماش وراں، بٹ ماش منی وتی لوگ موچ بیتا اور ارگا سک وارتر یتگاں۔ مرچی پسے ترین نکتہ ناکو ما سک وراں۔ کبا شوم مبی، برو ہمے بٹ ماشاں گنتے پسے وا، بورے انگا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ بچہ تو انچو پیداگ ئے، من ترا کدے راہ داتا؟ ترا ہچ گون نے۔ اولا من شدیگ تن، دگہ شدیگی ایشی آتکا۔ من چو وارث جان، ترا من بازار ءَ راہ دا۔ یہ ٹماٹا، آلو، ورگ، راسن کجا ایں؟ صبحائیگیں نشتگاں شدیگاں۔ کجا راشن، کئی راشن، چونے راشن، جاہلاں؟ منی سرے پسے گاریں، ہے پس، ہے کانٹ۔ کانٹی رنگ جتگاں، یا کانٹی سوریں، یکی سبزیں، میں ہیدے کے بزا گاریں۔ من چو بنند کمو دما سرد کن، بیا آپے بور بنند۔ من پسے گاریں، پدا بنند، من پسا کئے شواز کن۔ ہاں۔ من چو، یہ چونے گپاں تو جنگا ئے، تو شے پسے گاریں۔ من ترا دگہ چیزی را داتا، تو پسے گپا جنگا ئے۔ بزی۔ مئے بلائیں سرے پسے گاریں۔ مئے کمپن مردم درو پریشان آں۔ ہمے عید پسیں بلائیں کجا ٹریں پس۔ ناکو چے سرپد نہ بے تو۔ چو وارث ترا چون ئے تئی پیت مانا؟ کئی پیت، کجام پیت؟ من پہ حاجی اسلم ایں، ما گوبردا نشتگیں۔ ناکو شما چے سرپد نہ بے؟ ہاں، اودا یک دو مردم نشتا۔ ہاں وارث، کجا رو؟ من وارث نہ، من مجیب آں۔ ما حاجی اسلم چکاں، من پس سریں پسے گاریں۔ ابا پریشان ہے، شام نہ کتا دوشی۔ یا اللہ، تو وا خیر بکن۔ اڑے باتاوریں چک، تو چیا سرپد نہ بے ہبرا؟ من ترا گوشگا تی پیت منا، تو گوشے حاجی اسلم ہے منی پیت۔ تو چون ئے؟ تو شتے و شریں مردمے تے، اتکگے تو سرا برائیں گپ جنگا ئے۔ درو بلے ہمشانی، ہمیشہ دنتانا کتا ترا۔ بس کرے نہیں۔ شما ناٹک بیتا پتگ چکے؟ بچہ ترا چون ئے تو تر ریتا کتا گنوک کتا؟ اے۔ اے۔ من ہچ نہیں۔ اے، منی گوما چتو گپے؟ دستاں سیدھا کن برے۔ تی سامان کجا، ورگ کجا، ما دا کپتگیں۔ تو من کدی راہ داتا؟ من حبا راہ داتا۔ میں پس چار روچیں گاہریں۔ شما سرپد چیا نہ؟ تو منی گوما سیدھا نہیں دے برے۔ اے، من چون شر نہ، چتو سیدھا بنندا؟ شما کر پس میں نیاتکا؟ ہمیں گپ من بجن پس نیاتکا، بلا سر پسی۔ ہمیشہ نا، منی چوک، تو دنتانا کو اصلا۔ ہمیشہ۔ راہ داتا۔ سرا برائیں اتکا۔ منا وتی پت نہ کنگیں تاکہ۔ شما دنتان ہمشے گار کو میں چوک۔ دنتان ہچ نہ کتا اے۔ مزانہ شے زر وارتگا ناٹک کنگے نے۔ زر تو وارتا؟ دگہ بدیاں ترا زر؟ کئی زر؟ کجام زر؟ شما سرپد چیا نہ بے؟ شریں باتاوریں چک، تو ہبر سرپد نہ بے۔ آنگو بچارے، آنگو۔ ہاں، گو بچارے۔ بسم اللہ، چی؟ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، اللہ رحمان۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہلا دو وارساں، دو وارساں، دو وارساں، دو وارساں، دو وارساں۔ تو بیا ادا بنند، بیا، بیا، بیا۔ بنند یا بریدا۔ ہلا دو وارساں، ہلا دو وارساں، ہلا دو وارساں، ہلا دو وارساں۔ کئے؟ اے توئے؟ گڑا ما کئے آں؟ تو توئے؟ من چو کوشی، اے ربودا کئے شمارا؟ تو شریں تو ہت کے ایشاں گپت من داما کتا، بیا وارث، بیا چشیں وارث، راشن کجا ہیں، جی کجا ہیں، منی پسے گاریں، من پس شوازا اتکے، ایشاں گپت من داما کتا۔ تو کو شپت کی دیما کجا بیتے زانا؟ وتی دیما نچاری۔ برو پگل بڈے۔ منا گوشی۔ ترا بل کیا گوشت ادا بیا؟ ای بازار ظاہر بی۔ تو صلاح کا منچو بری، اے، میں چوک کشے روشی۔ منچو یہ ما گپتا داشتا ادا۔ یہ روگا وتی پس چارگا۔ ما گو بلکہ توئے۔ بچاری پوری تی جند ایں۔ ہچ پجارگ نہ بی۔ بچا تو وارثے پارسے کئے؟ وتی پتا سنبھال نی ما روگا آں۔ شہر شہر وتی پت سنبھالتا۔ آ ڈل برو برو ٹگل دے چے۔ ایک باسر شما ہرچی گندے بس کار ہے۔ دنیا تو کا ہفت رنگ مردم ہا۔ تو جنجال، چیو مرد تو من پجا نہ آرتا؟ ما ان پجا نہ، من گو تو ہے نا پورا تئی رنگا۔ اے بلوڈا تے کو دپ دیما۔ یا بم دی، سو بھی مرواتا۔ ما گو زانا شاہین نے، ما نزان ایشے، اگا ما بزانتے ایشے۔ ما پاد گٹا دات کا مودا۔ شارش مر نہ پلت کے زاری مر نہ برتے تئی گناہ کوئے۔ نہ، یہ زرہ میں گا نہ با، بلے ما وا حیران۔ تو زرہ نہ با، شما کے پجا نے آرتا۔ ما وشتا باتاور توے، بلے منا کمو شاک بی، تئی گود دگر آرتا۔ گڑا تو سو بھی کور نہ تے منا میں اسپیتیں گود گورا شتا۔ منی چام و حیر شدا تھار کتگتاں، بلے تئی پتا و ترا پجا بیارتیں، رپتگی آرتگی نادینتگی ہمدا میں دیما کمو میں دپا بپتری۔ من زانیں تو نہ انچیں بدعادتی آئیے۔ بزاتے انچو تو انچو من پہ۔ شما من ورگ واریں۔ من کیسگا شہر پنجاہیگی بچتا شی گار نیم رواں ہوٹلا نانے وراں۔ شمیگی میں شدا بمراں دا۔ نکو منا برگو۔ زر و پنجاہیگی ترا مکت کناں۔ برو، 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 نہیں لے۔ برو، جنجال نہیں لے، برو، برو، برو۔ گلیں چاروکاں، شما مئے شورٹ چارے، امید شمارا دوست بی۔ و ہر وقت مارا بچارے، مئے چینل سبسکرائب، لائک، شیئر بکنے، ما شمئے منت وار بیں۔ اگاں شما فیس بک ءَ مارا چارگ لوٹے، اے جی گروپ فلمز ءَ بچارے، مئے پیج نام ہے اے جی گروپ فیس بک ءَ، ہمودا ہوں شمارا مئے فلم دست کپاں۔ و مارا چہ کلاہو ءَ اسرار بلوچ چارگے مارا، و شر شر کمنٹ دا چہ بارنا امجد بلوچ۔ گلیں چاروکاں، ما درستانی باز باز منتا گریں، بلکیں سجیں بلوچ قوم ءِ راج ءِ درستانی منت واریں کہ مارا چارگایاں، مارا لائک کناں، شیئر کناں۔ و دگہ سنگتے مئے شریں جوانیں نوید بلوچ چہ بارنا، ہمو مارا مدام چارگے و مارا شر شر کمنٹ دئیگیں۔ و خاص کر درجان، درجان مارا مدام چاری، مدام فون کن و مارا چاری، ما دئیے دلبڈیاں راچارے، مدام شما مارا بچارے بلوچ قوم انچو، و شما مارا دلبڈی دے و ما دیما جنزان کنے۔ و مئے چینل لازم سبسکرائب بکنے۔ اور لائک بکنے، شیئر بکنے۔ باز اور منت وار۔ کراچی ءَ گلی مارا عبید بلوچ مارا چارگیں، لک منت وارے ما۔